ஒருத்தர் குரு குப்பா சுகத்தை சாமிராய் ஒரு ஊடம் இடம் பேசலாம் கோடி ஒரு ஹாஸ்பிட்டல் அம்மியாத் பா கூ சலாம் தற்கன மேஷ் எல்லாமே கப்சன் கலி ஆகிய ஹிடையின் சரி கல்மே கலி ஓதி தாம ஹிட்னா இஸ்லாமாம்பூர் புரணி உதயாசன் நாசா துமர் காலே ஏ அங்கு ஷேகே ஒருத்த இனம் தவாஹில் வச்சு மன்னீரா மஹேத் மவுர் உர்த்தேஹேத் உர்த்தை சே தான் மாயினே உர்த்தை அதிக ஓரால் அதர் பா கூ செய்வினையா அதிக இடு கூ ஜவாபி மைசு மேஷ் வாஹ் சுடா அது உலோ மோகித் waxaa laalay wax kala fahamsan moogid aduu qolbaa ku har caray hebel baad dabcartay hebel baad ku yimi hebel baa kaa tegay hebel baad dabcartay waxaad kala socota malaha adduunka marka adiga waxba kugu sii dheeraan mayno cidanta xoor mayno war master guuleed oo saa ayaad sheegaysa saaxiib ku heshiinay weeyaan anugu qolkaagu waa qolkaagii taageerayaashiisaan ahay maxuu moogid urtoy urtana intaasaan ku dhaafayna caawadha hadday caytanto anu mana aqaano iyanay garan mayso nin slayer haysana meyhi oo lagu sii daayo slayer caawadha hadday cabaado waaba iska sii jeestay marka hadlaysay aniga heesteedii baaba igu socotay marka heesaysana waa soo jeesanayay ya iyo markay arrimaha iga sheegeysa masaabirta iyo arrimaha halkan waa ino wanaagsan halkanay adiga megdontaa ku xanuuntay waa runtii qolka kale waad nala joogtaa gacantaa kuu taagan kee gacantaa kuu taagan waa kii kolba meeg lagaa siiyo fifadaasaad guraysa ilaa ka waxaad iska gelaysaa xeryaa xidhan adu xeryaa xidhan halgana waad iska gelaysaa xitaa ya waxaana ku geenayaa waxa weeye xeryaa xidhan waxa weeye mataqaana waa megdon megdonta adiga ku xanuunaysa haddaad halkaas soo qabsataan caawaro nyaanyunyaanyo sida inan timeka dhinac walba u rideysa ma tihid urto urto dhinac walba u rideysa mar holi bay ku tufaysaa mar waxay ku tufaysaa oday kaloo magaca soo bid waxay ku tufaysaa qolkay taageeraysaa adu meel aad taageeraysana lama garanayo waanaad dhinac un taageerto adu waanaad dhinac la raacdo marka urtoy horta magac wanaagsan baan kuu bixiyay magacaad wax ku indhaindhayso urto soo qaado kaad odayaasha mataqaanaa ku waalayso magacaas aad buu ku anfici doonaa insha allah marka inaabti lama socotid waxa meesha ka socda anigu nin nin daba cararana maihi nin nin daba galana maihi inantaas hadday caawan hadlaysana wallahi inaan xitaa kasii jeesana hadalkeedu waa dhegeysanayaa iska sii ha hadasho kowdi intaas waa intaa warwayni salaamaya ani ka murqaamanayo qaadka imaad qaadine idhaafisaa hataa saacadan maan hadli jirine saacadan waxun baan indhaindhayn jiro de maanta qaadkiiba wa iga jeedheenbe mr gule ma qaadkaadii qaatay niyo markaa murqaamaan hadli jire ya haliyeyow inoo dejiyaabti luuq laguma helo hol uude urta way kaa furi doontaa se kaaga furiye qoraalka waxbaa badin yaana qacmin ku daalin hewde maa kaaga tegaa halganay halganay maxaad showdalaas halganna hay kusii tufte walde islaamuhu si ii jeceliyay mr guuleedu isdaa aan hollywood soo hadal qaadayna waa dhimanaysaa ilaa hollywood bay kusoo caanbaxayaane islaam kale mataqaana islaamaha bal mataqaana masaakiinta halkaas ka farfadhiya wanaagsana aniga necbi ima soo hadal qaadaan lakiin islaamta jecel bay ugu waalata waa caadadeedu wey ya marka iyadu iminka waxay isleedahay mataqaana iminka eeg faayo uu soo galay meeg ninka tegay anugu faayo uu ininka tegay anugu ininkama tegayo markaan anugu dareemo qolka in nin aanu isla keenayna sheekadiisa uu hayo xaaskul oo kale ninkala yidhaahdo liar rich oo kale mr guuleed oo kale waa in la sheekaysana waa in la joogaya kamaruxmi miyay kaa yimaadeen adeer aniga gabadha halgana iisoo qortay soo gaabi waa gabadha ka yimaadeene hadlaa kale sii haysta yidhahdaana yes wallahi waana sa hablaa uga keento haddii kale maadaaba ya imise jeer bay kaa yimaadeen hal marun ya marka urtoy waxaan ku yara sheegaya meesha yara fahan waxa meesha jira waxa weeyaan wax kale maaha ninkan guuleed annagu qolkiinin kama soo horjeedno qolkiinin waa jiraya waa joogayaa laakiin waxa weeye mabda unbaa la iska yara wedaafsanyay mabdaa la isku wedaafsanyay waxa weeye anu iminka qolka kale waa jooga kanna waa jooga mabdan koofeed kahaya waa maya kii aniga layga siiya meegba waa hadlaya ya
उस दिन गुरे तो मैं करें ना देख उस दिन गुरे तो इन आदमी को तो कॉल कर यार है तो वाला ही मार करना इधर कॉल कर मुसलमान हम पारे मुझे और तो मस्का पारे तो वाला ही कॉल कर वो कुछ रहा इत अल्लाह ने इत को दर्ते ये इत का सार तो सोना मार कर मैं कस्ते अखबार है ये कस्ते समरोन तू ये समरोन मैं सुमेल ना लोग गए ने मुझे ना कहना कत्तू ये लुभान ilaa qarxinna runta ka qarxinna be huwa maxay tahay somalilan miyaan cid walba loo garayn inay demad taqaan wax ku yeelto haddaa dhulbaato inaguna qol noo fura meesha looga kala yaaye walla anugu ka dhulbaatana waa qabanayaaba yaa ballan baa ka qaaday adugu soomaali waxaan rabaa soomaali laan weyn oo ballaadhan baan rabaa iminka egdaawo kulmiyaan ahaa muusebixi waan ku hubsaday waxaan reerka sacad muuse la yidhahdo macid unbay baritaari weli markooda ku fadhiistaan meeshan taageeraan way guuleysataa iminka heber yunis baa haddana soo jeestay heber yunis baa haddana saaraya kadibna dhulbahantaan haddana doonaya saaro insha allah somaliland wallahi meeshan taageeraan way guuleysanaysaa waa arki doontaa bedelu oo ku fadhiistaa doonaa shanta sare dambe ya hadda mucaaradka sii bilaabaya anigu saa sare qabiilay ugu jirin laakiin mabdaa baan anigu dadku ku raacay mabdaan ku raacay waxa weeye reeraan badbaadinaya xaskulow reero reerka sacad musale ilaa badda isku shubi gaadheen baddi waan ka soo qabtay iminkana heber yunist baa qarqar usii saaran heber yunist baa kasoo celinaya anigu niyow mabdaa baan dadka ku taageeraa kuma taageero qol iyo qol iyo camirayo wala iminka anigu qolalka waxaan ka jeclay mataqaano wallahi master guuleo qolka 20 qof joogo wax ka shukaasi badan oo ka macaay war kan qaylaya buu kolba islaam baa kusoo gelaysa braanigisa waa wada si ka caayso garaabadii ka marinaysa wali mikay ma urtaa tal caawada la qasta ka war oo urtaa caawada jawaabo garaabadeedu bay iga daadinaysa kol baab gay buuxsantay ayun ba ma sawlela kowde laakiin afar islaamo time ka halka ugu imaada afarta islaamo afar islaamo iska qabow na armaayga waa kala saxa ya war hal dugo xagaas ku aragtay siilka iska kala yaray buu ku leeyay siil hadda siil aan haysanno ma naga halkan joogna yaa wadayaasha tuunku dilayna waa kaa soo miidhan shanta biiru kaa dhex arkaya war inanta halkan sii iyadaa meega u haraadane anugu saacada dambe hadli doonaa master guuleedo inaad aad baad umaadsantahay anugu inanta manuutan waxaan sheegaya inaad tii inoo deji inaad tii anugu nin keligii iska socdo baanay baaltood luuqayguna wuu iska furay cadarro badanna waa kuu saybin doonaa la qabso meesha qol iyo waxaad idinku xisaabtami miyihi qolka master guuleedna anugu saxmad iyo buuq iyo qaylo lama rabo markaan arko waxuun inay ka jiraan waan iskaga baxaa magacaygoon baan dhilka siiya wixii daaniga khuseeyaan dareemi waayo iminkaba maan cuqdad qaado idhahdo heber baa laygu sii daayay anaa lahaa ha nafisto ma urto ha nafisto ma urto ha shiirto ma urto ya iminka way shiiraysay gagaga haruun taa muxuu ku odhan miku cay miku ku tufi adun baa iska shiiraya soo qabsada markaa asalaamu calaykum aw asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu oo dhammaanta wada maqlaya sumaha halow horta hollywood oo dee qolka weyn wada joognaa ma fahante xaalabeysan maaha wax la qarqariyo qolkana cidna kuguma yeedhin adunba iska yimi oo wallaahi anugu I don't know qof invitation ku siiyeba ma garanayo adunba iska yimi orkan dumarka lagu diin meel dhan laga diin n hol wax badan wada og tahay shalay salaad warmee ha kaloo raallaha sultaan aad iyo aad iga raallaha saxbi arrinta hollywood kuman casayna hollywood waxaa doonta dadku odhan kartaa maya arrinta manuurtay maa doonaysaa weyso ee manuurtu yaro dulmaraya maya arrinta hollywood kuman casayna hay kalo hollywood fasax baad utahay waxaa doonta dadku odhan kartaa laakiin walaashan manuurtoo lala hadlay inagu waa dhimin bana hay kalo waan helaynaa moogta isagu socdaabaan filaya ayaa laakiin da adiga xaggaaga qofkaas maba soo egi karaba
نعم رأي دي جنبال خاق والله حيسي موقت سوده وصاحب ويرو ذا باعين جرناي مرقا سوقب صم ما هاي كلونا ذا رالهو وارفارح وعضونا من نورتكو فيك كل هول ونوايد اللي قيسنا إياها من بحصنا يا ماها السلام عليكم ورحمة الله. ما قل مجرى؟ لما هو أدم وذ سلام آية. فرطة بن آدم ك مرك لأبو رأي وإلهي سبحانه وتعالى وبن آدم كأبو رأي. بن آدم كمرك لما يسترو. يعني استيت كستو بن آدم كأمر آيو. عقلي هو لقرا. بن آدم كمركو يعني قف وين نقضى أيا هداني قف عدلتي لغا ديغا فيري هدي مانتا هوليوود إيناك هاجي لها تشهودي سا هاجي سان ديلا لكن هوليوودو سيل وحا تحي حكمت دا يكو يرتا سيل كمركو حكمت لعان نقضاني دلو نقضى لله ناك حن معها لكن ما ناك عقل درن أرك أنا قل كن كلام هالين قل كن يعني أذني ونقصي منه أي واحد كويري نين رجب إلهي كعب نجية ما حد كوك أنت إن عبنين أذار كله أم عبليس كهبين هو الراعي سنة واحد على هاد وان كعاو إما تروح على هذا هاي وأنكو تاجرة فير أنا جو حد بفون إيسو سينسو لا بد هذا اللغات رحلة هذا الدولار ككوية القفول وقصاقة ولي بقى أنا كوجو كواي لعكت هذا كوجو يرات فير أنا كوجو درايو لعبتها دي كوية رات لكن وحن كود دي دنهي أدو نين صوماليات أه أو أف صومالي كو حلايا يعني قد يدو كو سيسي إن ألبان نين لحظوة كان عمليسان دي دي يعني أنا قو دمر أه أيا دي دي والدليل قوله تعالى يا أخ وحن كاغشي كي 1969 انا قصد اقفصتين كان جعلايا افرع قل هو يدس اتغو عائري هو يمالنت ان اذن سواقل الا ايمان توانكو تاغيرا اي اقول تروارنتا اسلاح تسوحا نوس السبين اي وحي هالدين اويل كيدي يسو علسو لكن عاو حاتر عديقا مستر قولي ذا وانكو تاغيرا سؤال شيء ذكر ما هذا الجوابين. مستر جولز محاطك تاجرتا. أنا إسلام تصدق رأيه هاد. قصبة إجا جرا ويل كذا نربي. هذا لكن مستر جولز محاطك تاجرتا. تاسع سويدي يعني. لانك كلامك لا ديجو. قصل كاغي إيسادا أوحان ليسا مركا عاركو أنا أوحان ربي لها إنا فنانين تكوكو درا وقيف تضمر كوليبا أنكوكو سولوية أو أنا وليبا حلك أنكوكو وريجيو أنا إيقا حلك أنكوكو وريجيو وليو أندقى لما حلك إيقا لكن أديقا إيقا قبوش قروح بضن سيدا أد يعني أقص ليسي إيو حرق بضن بقى مركا قص ليسو سبورو دا كده ماذا وحكا لنا معها حاجة يقدروا يعني أرك مثل كلامه أنكو نعبه وحواي قد كاجا إذا سكسيس ما قد خوك أن كهلا شيت على إما سلامه تحسن ونعبه أنا شقري ما قضت أنا محن قضنا مك مك أصلاً تي من قرابنا تاس وان كاد ديدي سؤالها انكو يدي وحاوان
هدي أنا أرايو بنادم كوسوق بيسنكرا ضرفون كسوق ويلا ديب ملح حتى نطحن سوق بيسنا أنا وانكا قاعتي إرقا على إتري لكن أنا إرقا عن كلاي هاي جواب تيدان أبا هنا هاي هلو دو عد إيقو قاسو ديرتاي إي والله أو بالله أو طلاه قف بن آدن أو إيري ملح أنا ويلا إدالي ويلا إلى الشيء ويلا أبتغي إيه ويلا إدالي نن أولا عبلي I don't like it أنا كما هلو مجعلي إسبشي لحدا دومر كابدان وحرق عير مركا تشوب هرقيس شنيوري انتا كفر تعاد هذا أنا أحبك أنا انتا خفصان عشوب هرقيس لطة لطة من كل لقاء كم عنيه وحقير راب الليست وحقير راب ها وضقاهنن يعني قف شرارة يعني أنا كلي يسيح ذا مرة وهوليوود وقاس أنا أبي أسفهنه حتى إلى بها اللي بدي النبو يعني شنيريا اللي بدي النبو عن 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 عن, عن, عن إسكت عقنه هاي واي دب ما هي لقطة وأنا لقى بسنة هاي ترينين كده عندنا لقى عندنا لقى عن قاتو هذا عن ترى نسير كي هذا قطة كتن نسير كأوس لكن شنيريا فرع عندنا لقى كلك أنا ما ضميرة إيه مالس نو هوليوود والله أو بالله أو طلاه واد قديات حنطاه نين نروا كوديش حنطان كوشيغا يعني والله نين مقعيس أذا كوديري شاقال قيل لما لها أرينا ما لها دوران لين دورات 1969 كي إقوى على تنكو ملايا مركزاس بها تنانا لها سوقفتا هدنا في صومالي يقول لسا مركزان لي ديقال قيل أنا في صومالي مو بقونين محيط وحن انتا شاقال اسكا قبل الله هذا هاي انتا نكون راعة مركوهي هي هاي قلقي لما بقول إيه كنت نقف بوجارو ماذا وبو أهاية لبعتن لبعتن بقو تورا وحان سورتي أنا أنت نقول فرطي لبعتن هيسونا عقاناي لبعتن كيك هيسوت يعني أنت عود لما يلعن شاكا لما أقام بالآمن كأماش كوها إليهين نعمل نورت هستو كسو عليسي كيدو هستو كسو عليسي وطورا يمك نعلى طولا عليك أن لها دقنا دقسيني وارنك ملعقبا نسيسي ويقو دالك فيري ترولي اسبيكين نمانكا حانيه هودا اقرا عيسي اسكدا نين مكا عرقتا او سجودي سن اسكدا وحاران كيلي غابا قولي جوكتو ادا صوت لوفتاي نين رقا الهي كاردقاي نين يعني أقلي جيسا كسو عضو أقلي جيسا نقول قستكو قولو أقلي جيسا اسكو حكومة نقو أنيقا أو كنتو ليدا أفوما والله قف بن آلنا هدو عاوة إبهو هبلايا قبع مهب القبان كو إري أو واقبطي والله بالله هلوود والله هلوود إنا نبينكو شيقين بابت العاوة نكبحا والله عاوة نكبحايا وبالله عاوة نكبحايا because هل جني أقل جيجان قف كوك عيا أقل جيجان كوك قف صلا أقل جيجان كل هالشيء أقل جيجان كل صاحبة قف أقل جيجان قل كان ربك جلا why not يا يعني من ذي يقول هاي قل جيجان جوجا يا إنترنت يقول بحي يعني no one فيري أستوى ما جهزتو أيامنا لجهر مريا أنا جو قل كجوج مركزو وحو كلها هاي ميتم أيا إله كالا كوفيد إيغا نسي إن ديسكير شرموطة 1969 كلا صافوري وحي ربطا إلا دهو كوفيد قولك كقبا كالا عدينا لجو حيد بدا ماشا كقا شفيري
حتى كهر انت نين جعلادا ما خير او غاس لو ميد سوغل اني هويله نين ايغو دريس نين كنن اخلي بدن او هاي و خو بشي كو سو غبغبي حتى على اسكول انه اسلينا اني لكن شكنا او سوي تاس ما هنا و خان ربي انو دهو مانتا هويله ايغي بير شكدا نين كن او ودو تي هبنك انا ايغا كشف متوا اهد هويله نين ايغو دريس Do you understand? Marka Hollywoodo. Niho. Aqli gaaga. Kutashan kudilaani. Aqli gaaga. Kutasho. Haddii kale. Da ina adeerta baa la qabay haddii Ingiriiska joogtaa si har halgane. Diraa xira. Ana yaani luqti isoo hartaa marka iska qaadanaya. لكن تسوى إيسو حرطه أنا رجع يجي جد جد تحسن كاد يدنه لوي تحسن كاد يدنه أنا شنيرك استفرت واي شنيرك استينا فرت كامية لين هلو داني قف بين آدم وكوير تنا ملها قال كان نقف بين آدم ولا ملها ده كوال ودي جوجا قال كوا أنا لقى شيء كيا فير هوليوودو لكن قولك قول اني لي سو ديري ادنا لي ايغو كا سو ديري ها اسكا دغين اخليغا سدو ايغو جيرو كوما وانيين اخليغا سدان لي هي انا ادو كوما وانيين ملتنا وحد غارسيسا حد انت ادن او قبانين كوفيدا حب سيغا هبنك كوتمت اي اغوس كا غاليسي او اي كوتير ورفتي ايغا دا وروا اسغي ايمانسو ماكو يري ما فربا كو جرت دمسه وحاغا كولا جرت تاسني يسو ويديوغاس فلان بليس تاس يسو ويدي نينك حب ما فربو غليي مسا وحي سو كولا جري كاسنا فلان يسو ويدي ما دام ادن كخشون انه شنيري كستا فرانيس السلام عليكم ورحمه الله ورولو بواسيتش هذا فليا وفرح ما شفتها كريت السلام عليكم ورحمة الله وبركاته ها سواق بسدا صاحب هولو بواسيتش ساي فرح عمر مرمد يرعب بس يربح بس تقول له هولند ووسخ خامنين وامي كما تكون من بجمن يعني هولند سقى سنة بان عرى يريقا والكلوم باك يسي تقيا إذنكم بانو دعاية برتو لك إذنكم ما تكاك بضعو حاتي ريكا إذنك قبصة فرحه أنا مو قبصة أنا وصي فرح بيدي بس شيء يسمي سقو ها أنا قبصني عو أوجس عو أوجس أنا قبصني مسقولي وسهل أنا قبصني عو بيكون لو سخنسي بورني أنا وكانه بلا بلا يوحسي أنا وحنا يابا متخ أنا ساحل تتكم بالي يابا مكت تتكم وحنا يابا هذا ناق بهديسي وحرتك هذا سوى حرت الشيء يصير بلا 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 هبل با سايا لي هبل با شيء كنا كدعي كنا ويا لي كنا وشيء فتود علي فتود وربيع كله دوغ بس كبر حكت وقع دنا وهي شو يسوي شو في قف يصير هين خوف السنة تاعي كلي إنه تحسوا حكاية لسنك هذا الشيء وارفرحه وبرسوت جاب سحب قاله بيك كله وس ما انت اسوح شو بس ده شو طيب معاد قف في الله نسي وارت اسوي لك شو دنيو لك فرحات بنقول لها كان هناك قبصنا طيب بالله عليك
إذا كان رجع بعد ما تريه هو اللي وسيت شيء داعي هو اللي نكل يدينا الله هذا شيء تان كمار كبا فلأي أيوة بس كل شيء سندونا سواء سفر وغاس واي وغاس رالي هو بوس ما سقولت you are my boss قد وحمد نوم شيغين بي وحمد نوم شيغين ناكت وحمد نوم شيغين فرح حالنا هذا ما سوق بسنو هذا ما وصن سوق بسنو ما واحدين سوما يا ما واحدين بفرح قال هذا فرح هذا ما سوق بسنو ما وصادين أستاذ خينا ما سقول إن ناكت وحمد نوم شيغين واسكار لسيوم عين فاقو اسكار لسي خينا عنه بس وحيربتي شيغي سيمو وحوم بيسكت زد واحد أنه نوم وقصص والله لما قصص والله وضمت إذا أما إن هذا رحمة والله وحدمت إن أما وحنا قصي أما we don't like وحكي عن السودان we don't give a shit يا وحكي عن السودان ضمت إن أما وحنا شقين أما وحنا قال أما إذا بيسكت بابا بلاي آه نخايري وخايري خايساخو خايبانكي وحسيها يذكر الله لكن حاجة وارد عادين خبوص على ذا السلام عليكم ورحمة الله وبركاته ونيك النينو قال سعبو حياطة يا محاتة ميك خبوص على ذا كبرنا نوع حكاية اللي سويك هذا شهر على العيد السودو تهاي ضيق فرحات بدوني وابو بحيبة ضدكم هنا سكوح ترامان وينقف اللوتاي دوتاي مية دبولي غفارحة بصلى الله بطر ونيك بيك الله تايه امك ابرنيه أفكار سلا وحقوقات عادين إنسان نعدل يني جاس تكسر لك تم النور فكر أبوه دعوة كلو والله سنة بوقت وبفرح وتجابي مركع يا من نور تعب وما ينسي شيء برنين ووضع طيب حاوة تقال كبالة صورة ولم يعدل تجابي عاشق وريقي لما درجو روحي الله فهو وني أنا حتى وهس كلام مسقوله صعب والله وبالله وطلع I'm fucking فنان you know والله وبالله وطلع صعب اليوم حواه ونحترامك لنا يعاو سعد السلام عليكم ورحمة الله وبركاته تمام ونحترامك لنا يود دائما كلنا يوقفكم وقتي هو قرني لك واحد ترى ما نوم وقت لكن هتوقف معك الوجي لأن الناس كوح ترى ما بروح بدن وقت والله شو بهرجيس أنا الكيلة وتفارحه ما لها تنوك بوضع الدنيا لكن قرضا الموب الكوضة ترى الشقة بيراد وبهنت اللغة بتموت عم الفارح يمك هتنايك والفرح وانت هتيجي هالمرة وبابا ما قبسين كرسي صاحب والله ما هو بالكندبات وبالتو تم مسؤول أنا الواي تورت لكن هذا اللي لما وصل قبسم بسموه والله هذا يتور له هذا أسكم قنال له على بس عدود أما أفر ساعوشن ساعد والله يدوم بشيء لكن هذا لما وصل قبسم بعدين مسؤول قبسم وي أهب لكن ما أنا بهذا اللي سمو مسؤول أنا الواي تورت والله بلا واي تورت لكن I don't give a shit هذا لما وصل قبسم نعم ما أنا دباتر من ما أنا دباتر هاي دباتر من ما هاي أنا واسك باشاوي
ciidan kale sheego lagu tuulmo laay am ciidan kale anu hadda ciidan kale ma saxmaan daruurku waa nacno daruurku waxa ku nacmo taqana daruurku ma jirteen baa nacay daruurku dhulos baa nacay daruurku waros baa nacay daruurku MJ baa nacay daruurku dhun waa nacay anu hadda daruur ma sumo anigu xataa wallahi wa billahi wa tuu anu nin waxaan ahay 80 sano baa sumo anu 80 sano baa walaal anu German baa ahay wallahi passport German ma haystaa حتى هذا عضوية سمو ما كان عضوية هم عضوية جل ما كان عضوية سمو والله جم كان عضوية سنة كورة ما كان أنجلا ميركل ودري أنجلا ميركل ودري ولا يسود دري وحلا يسود دري إفتيشن بلا يسود دري بوست يقولين والله هو كده فرحي أنا هو صار يبي كين هذا فرحي أنا قارق قبل لو صار سمو شرفي بروحي هنا مع جع والله ولا شيء لا يرجع أنا كوسار فحي أنا كوسار ويك حتى أخس كلا محا أخس لنا معنا كوسار ذي أنا ومجعلي إنا مخرفون كهلو إنا بابا بابا با اسبون بوني سمو أوكي بيك الله السلام عليكم أمريني ما تشوفته أمريني ما بكوبة هنك وار إلا عاوان وكاهل ما نوغاس اسكفر دي ويقول أقول له خرطيه الدنيا هم حابة تانك كثير لكنه جاي سوى قطعة عوا ما نقول كيس كيف بديت هالمر أو يكانيها والله أنا مرني ما بحرك كوه يوم خال كده وش بقى مرني وش مليه لكن أو يكاني ليلا عليه سود وين هذا وفرحيان ما تيجي أمسارة كلام نقو أباها يا بيه بوس سنة بابنا مسارنا فرحيان سيد الوران كرتا فرحيان ويكو صار بالفارح وبركات الشامي والله والله وبالله طلع أنا وصار ويك حد أنا بالت هيل بالروم كان تجي وليون كل ود عروض كل عروض مو ذا ترى وبالفارح يا ربع حسنا كأنك عجاه يا صاحبي نكن ارتوى فرحية تعرض يبكي انو انت عرض وضيوبة دواقع انو مسؤولي ابا هي هل برهم قد بوم قوتك سواس ويو قادين والله ورو قادين مهم الله قادين كو اهلاقي ورو قادين ما وقادين ما عطيها العيد يهرق نرسل ماذا كقر مو قادين تقولوا يا هاي الشيء ليه على العيد وشو قادين كما تخالد يوم تذكر واسكس ولا قان كور ليه ارتبطي يا كنا دعيه وقادين بقى قادين ورشو على العيد يوم مطبط كور لابا الله يفارح نانت انه بابو كنا ما مقلينا كنا انا ووسا وقادين وليون لكن بيه كله ياتي نادر يوب اللي كمان عسان كعك قبنا يا، إنك هو ورسن قري أنا هادان كرنا يا، تعرض كير بس داو مرقام هرتجي يا ريال، سوق بسفر حو، وروح وحول يا هيبة تشي شان هيبو كله وابين شر كلابا إن شر تهران نقوله هين دو أنا كوبو في النه، وتعرض كير يا ريال إن شر تها. إنا لله وإنا راجعون. إن شرتي هرانو دو ورادني إنا هانو سكعة ميدنو. ورهاذة. لما أنت نادي أتبان دي السلامي. ورني أبي أكل واحد شري سعد موسى أبي سعد موسى المودي إني نسكت دكانو. أبي أكل الأورنج شرو قلك مسكب شو بشري يا حسوس تا. كاسة ما قال له هان شري موك أبي أكل. مركا كاسة المودي أنا ورهاذة أتبان لما أنت نادي السلامي. فتحية أنت أنا حالك قاضو. ما جبت بان هب روبوتك يا بوري نعلم متكان لماذا هذا كويال وحواس كبهري نكو ماذا مركا وحان اصوى النقضي ان اسلانتي امرني عدكو كحبنا انا وينو تشوك تعاوى امرني ادي ادبان كو سلامي ويلكم باك you always my friend هداد مستند مغناطي هداد بيك مغناطو ان نيانو ما وحان كتري قولي دو ميل سايني كويالانو نو موبيل للي هايو شقوينا ذا مريكا مارتا ملاقر موبيل مقق ما أقلا مركا هذا دكتك واي سوى كوكا عيان مركا واينا عندك يستاون دكتك اليا حرقا
أجيس بادي قلت شو جعوردن مركان وحنو صار نقضي منور تبى شو تا منور تقولين نقوم إسكويرة دعني لكن ت نيو هوليوود وحيس لا يعني من كر حد سوقل كن شو جا نين مو راعن ولا الكيب على ما جاي أو بيرسونال كيس على عاي أو ت يسكونوا حبوا عاي ولا إسكيرية أنا ورا ما يو صح صناعي شكله مركان أود ضي واحد كم إذا هاين أرنت كلمية يودني أرنت أصلا فدم روحين تجتان كقول كان وكبحي ولي وين تصي عيتمي وحق أنا كسر عيتمي مركان أنت أنا إن كاي رقن عيان دوني أرين ولي بو وحيلة هذا هاي دب متقنا ورر هوسة أو تفاهين بدنو باهن أديت بقول كك حايسي أديت كلمية بقول كك حايسي أو دورش على قطشري marka qolka ku dhagan ba tolki joogay marka xaggaas uu aaday inuu qadiyadiisa xagga ka duuliyo hadana doorashadii way dhamaatay dadkiina uu isku soo noqday intaan buu ku soo laabtay intaan waan ka qancinayay code waa Hollywood uu u baaraday ana Hollywood su'aal baan weydiinaa Hollywood muu si jeeda qolka amma isaad u dhigaysay baan arkay inuu nin iska raacay baad ka yar qancinayay waxa uu xogaa niman bay istileen aan shaqada isku soo duubey waxaana markaa uu yara qararay uu qararay uu adu baqay waa la karbaashi hadalkaan ku qaawiyey yaa marka uu yara baxsaday ha parachute buu ka baqay uu yara qararay waxba ka qarin maaye marka uu baxsaday marna mahanad bay isku yara baabeen marka dhowr nin oo ay xoga ay qolka siman yihiin ba isirad qabteen oo yara baxsaday marka een intaas uu la cararay hadana uu soo laaftay laakiin inaadir ka yara dhin nin xulma Hollywood uu iska yara ma taqanaayeen kafkafta ma laakiin nin saaw xulma ah xoga ka dhin waxaan xusuustay marka Hollywood ku bilowday labada nin iyagoo wada socday soo iska yimaadeen oo qolkana member bay ka ahaayeen waligood ba marka markaad faahiye dirbaxag markaad mirad ku bilowday waxaan u jeeday markaad Hollywood ku bilowday ayuu faahiye yiri you are next nimba bari dhaqtarka galay moogtay comedian ah dhaqtarka markaa waxa la dajiyay room 403 room 400 islaanta lay baa dhimatay maalintii dambana room 400 baa dhimatay maalintii dambana 403 baa dhintay oday ku jiray isaguna 405 buu ahaa dehabeenimadii markii la yidhi next door kaagii baa dhintay ayuu check out yidhi I'm checking out warmad waan tahay baa la yidhi you're sick mama ma hebu kulay no I'm checking out way kulay malagu hadduu 400 ka soo bilaabay ba uu 403 marayo yaa berinaanu ila joogaa halkii uu yidhi ka saa